زہرا پاک دی گل اس واسطے کرنے ہیں زہرا پاک جس تے راضی ہے نبی دی شفاعت اسے واسطے ہونی ہے میرے نبی نے فرما دیتا جس نے زہرا نو ناراض کیتا اس میں محمد نو ناراض کیتا بے شک اے ہو سکتا ہے نبی ناراض ہوئے تو تو جنت وچ وگ جاویں واہ واہ اگر تاں اس جنت وچ جاونا ہے جڑی اللہ دی جنت ہے جڑی اللہ نے جنت دی بشارت دتی ہے او جنت تاں او آئی ہے جڑی میرے نبی دے اشارے نال ملنی بسم اللہ جب کوئی اور بے وقوفاں دی جنت اگر ٹوٹی بنا ہے تے مر تیری اپنی مرضی او جی بم بالی نے نہ جنت جنت دی مالک ہے زہرا پاک دے بارے تو گل کرے تیرے اس علم دا کیا فائدہ اے علم پھر اونگی ہو جاونا ہے بیت مامور تے شیطان بڑھن تو پہلے او بھی بڑیا تقریرا کریندا ہائی استاد آئی فرشتیاں دا تعظیم نہیں کیتی تے مڑ کی ہو گیا اس علم دا ایڈے وڈے وڈے درساں وچ پڑھن دا فائدہ جو زہرا پاک دے بارے تیرا یہ عقیدہ ہو جائے جو خیر لانتی ہو جائے میں شیر دے منا چانا سورت زہر تو پڑھ لے حدیث کسا حدیث کسا بھی پڑھ لے حدیث کسا تک کئی باری پڑھی گئی پڑھی ہوئی ہے ترجمہ نال پڑھی کرو اونچی اونچی پڑھی کرو مہربانی کیتے کرو ہر جمعرات رو پڑھی کر حدیث کسا بسم اللہ اونچی پڑھی کر تے ترجمہ نال پڑھی کر زہرا دی شان دا پتہ لگے بسم اللہ جی واہ واہ ان ہستیاں دی شان دا پتہ لگے اے آیت پھر آئی کیویں ایدا پتہ لگے کم ہے نا امر بالمعروف نہی عن المنکر پچھو بابا بھائی برائی تو روکو اس تو بڑی برائی کوئی نہیں جو پاکاں دے بارے بھڑا خیال ہے بسم اللہ واہ اللہ اس تو بڑی کوئی برائی امر بالمعروف نہی عن المنکر یہ کرنا ہے
میں شیر دینا چاہنا ترائے شعبان دی رات واوا عاشقاں حسین دا مجمع نجات دہندہ لوگ واوا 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 جنت تہاڈا انتظار پئی کرن دی اے حسین دے منن والے واوا شیر دینا چاہنا سورت ندا آنی اللہ دی طرف اے اہل معاشر کوئی نبی کھلوتے ہو امام کھلوتے ہو ولی کھلوتے ہو جتنے بھی کھلوتے ہو آدم تو لے کے عیسیٰ تک جو نبی کھلوتے ہیں اے اہل معاشر کن کھول کے ذہن کھول کے اے ندا جڑی آنی ہے قیامت والے دن ਇਨੂੰ ਹੋਰ ਨਾਲ ਸੁਣ ਐ ਅਹਲੇ ਮਾਸ਼ਰ ਜਿਹੜੇ ਵੀ ਖਲੋਤੇ ਹੋ ਆਪਣੇ ਸਿਰ ਝੁਕਾਓ ਆਪਣੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਝੁਕਾਓ ਕਿ ਉਹ ਫਾਤਮਾ ਬਿੰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਂਦੀਆਂ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਆਮ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿਆਮਤ ਦਿਨ ਜਿਹਨਾਂ ਦੀ ਆਮਦ ਤੇ ਨਬੀ ਸਿਰ ਝੁਕਾਵੇ ਅੱਖ ਝੁਕਾਵੇ ਉਹਨੂੰ ਜ਼ਹਰਾ ਆਦੇ ਮੈਂ ਕਰਸ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਹਾਂ ਨਾ ਚਲੋ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਤੇ ਸਾਨੂੰ ਅੱਲਾਹ ਅਦਬ ਦਾ ਤੋਫੀਕ ਦੇ ਸੀ لیکن ایتھے بھی ادب سے ایتھے جس لیے زہرا پاک دا نام ہے سر بھی جھکایا کر اکھ بھی جھکائی کر بسم اللہ بابا تاکہ ادب ہونے نال تیرے رگاں وچ شامل ہوے قیامت والے دے او نہ ہوے کہ گستاخ نہ ہو جاوے تے گستاخ زہرا سوائے جہنم دے او دی اور جائی کوئی شیر دیونا چانا عمران ندی انتہا کر دیتی ہے جناب عمران دے بارے ہائے ہائے حد دے بس بت ہم کو کہیں کافر اللہ ہائے واہ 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 ہائے ہائے شیر دینا چاہنا عمران